السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پھر تو خیریت ہے، سارے خیریت نال ہو سو، پورے پاکستان قوم بھی رہو ٹھیک ہو، خیریت ہے، خیر وستے رہو، آباد رہو، پاکستان آرمی وہی سلام، سارے بھائی بھرا ویندو سلام۔ بھائی جان، میں اتنا ایک ویڈیو بیان کرنا پیا لادی دا، اول تو گھن آخر تونے کتوں کو شروع تھا، کتوں کو جھیڑے سارے شروع تھے نا، اور کے تونے ان کے ختم تھے، یہ سارا مسئلہ بے میں دسیں دا پیا، موت میرے رب دے ہاتھے چے، کہیں انسان دے ہاتھے چے نہیں، نہ کہیں سردار دے ہاتھے چے، میں یہ بیان کرے دا پیا کہڑے نا انصافیوں کو اصل شروع کلو تھے ہیں، کہڑے نا انصافیاں سارے کو ہن ٹھیک ہے، نا انصافیاں سارے وے وڈے دے ہن ٹھیک ہے، انہیں کو اتنا صدا او چلو ٹھیک ہے، انہیں کو دتنا سارے پچھلے کو نہ ڈیمنا ہو نے سارے نال بھی بہت زیادتیاں تھیں، تو اساں بھی وقت زیادہ کیا بہو کی تن سے، اللہ معاف کرے ہر مسلمان کو، تو ٹھیک ہے تو کولو جڈن دا سارا شروع دا مونڈ دا جھیڑا تھا، کیری شے دے اوتے تھا، کیری وجہ تو تھا، کیوں تھا اور کیوں نہیں تھا، اوے تے 2001 کولو گھن تونی تے سارا یو من سے من دے رہے عام تے آن دے رہ گئے، تے پیچھے لا دی گئے کو 2008 چ بنئے ایتھائی کولو لا دی گینگ دا نام بدھی جا گیا، ایک ویلے ڈو لا دی گینگ تھی گیا ہوں، لادی گیاں اول سارا جھیڑا تھا کہندے نال میرے مامے دے سکے مولے رہن، انہیں دے نال سارا جھیڑا شروع تھا، اتھوں کولو بہانہ کیا کیتے میرے مامے دے مولے رہن، انہیں کہ تساں سارا ایک بکری چوری کیتے ٹھیک ہے، بکری چوری تھی گیا میرا ماما آ گیا ٹھیک ہے، تو میں کوئی چور بڑھائے ہوئے تو ٹھیک ہے، میں چور ہوں تھوڑا تو ٹھیک ہے، میں تو پتی تبار رہتا ہوں تو ٹھیک ہے، رات دے مغرب دے ویلے ماما گیا گھر کو روانہ تھا پتی اتبار دے ہوں، پتی تیرے اتبار دے ہوں جیر لے گئے اتھوں کو بد بلائن ہے، بد جو بلائن ہے اتھوں کو لوگوں کو پیچھے میرا موسات بھی انہیں دا گھر بھی اتھائی نالا قریبا انہیں ڈٹھے مامے کو بدھین دے پین، وہ پیچھے درک دا آئے سارے گھر ہم ڈسی سی سارے کو بلی میں وڈے کو ڈسی نہیں انٹھے دے ساں چھوٹے ہوں دیا سے، تو انہیں کو آگے سے ایویں جھیڑا تھیا پہ مامے کو بدھی کھڑے تو ساں جلو سارے سارے کتی جھگے ہیں اساں کتی گھر تے سارے کتی جوانا نکلتے ہیں انہیں دے کتی وہ بھی میں سارا ڈسیں دا ساڈے ٹوٹل چار جوان ہن انہیں دے 45 نوجوان ہا انہیں دا پورا وستی ہا اج انہیں دا بھی وستی موجود ہے انہیں کو قوم ڈھورا سڈین دین اور اتھائی کولو پیچھے انہیں بد کے اتوں کولو چاتی گیا کہ نہ بتن بھیڑن آمین کش کرن پیچھے اتوں کولو انہیں چچا تے میرے مامے کو کہیں برے کتھائی میں سٹنے اتھا کو پتا کوئی نہیں وہ انہیں اپنے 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 ابے دے گھر میں انہیں پہنچائے اتھوں کولو بد کے بیا جاتے انہیں دا ابے دا رہائش آ بے جاتے اتھا ہی ونوں کو سٹے نہ بلے پولیس جو آؤ سی اتھا ہی گھن کے ویسوں انہیں کو پتہ نہ لگ سی ٹھیک ہے بھائی اتھوں کولو سارے سارے تر چار جوان گئے میرا ماما حسن دا حسین اور تو میرا بھرا ابراہیم اسحاق یہ سارے گئے لگے گئے اتھا بیلی مامے کو چھڑوے سوں میرا بھرا اون ٹائم تے زیادہ وڈا ہا ابرا تو زیادہ وڈا ہا 13 سال دا ہا اسحاق بھی 14-15 سال دا ہا جو اتھوں کولو یہ کہیں تھین پیچھے اتھوں کولو جو آئیں اتھاں وہ رستہ پہلے بدھی بیٹھے ہیں رستہ جو بدھی کھڑے ہیں اتھاں یہ اسحاق تے مسکلی میرا ماما مسکلی کہے وہ پہلے لگے گئے ہیں اگو تے انہیں موٹر سائیکل اتھائیں گھر کولو ون چھکے نہ ڈٹھے نہیں تھا محمد کوئی نہیں وہ واپسی تے پیچھے اندھے پہ ہونا حسن اور حسین پیچھو تے گئے انہیں دے پیچھو تے گئے حسن حسین دا رستہ وہ بدھی کھڑے ہیں وہ بھی رستے نال گئے وہ تھوڑا جہاں پہلے اسحاق تے مسکلی گئے ویلے بھرا کو چھڑویں دے ہیں ماما کو چھڑویں دے ہیں تو پیچھے میرا بھرا پیچھے میرا بھرا بھی میرے مامے بھی یہ حسن اور حسین وہ دوہیں لگے گئے بلی محمد چھڑوے سوں کیری گال ہے کیری گال نہیں متن جھیڑا بد وے سی وہ جو آئے انہیں رستے چا انہیں رستہ چا بدھے انہیں دوہیں کو انہیں بد بھی لائے بد جو بھی لائے بچے تو کچھ پہ وہ اسحاق تمیز کے لیے وہ اندھے پہ ڈٹھے رستے تے بدھیا کوئی کھڑے وہ ولائی لوکے کھڑے بلی سارے کو بدھ کے پولیس دے حوالے کر دے سوں کہیں ڈکیٹی چوری اچ دے سوں سارے مسئلے ایویں ہن جو اج تک اساں رل دے ودے صرف سارے کنے پیسہ کوئی نہ بیا شکر تو الحمد للہ اللہ دا ساتھ سکوں بہوں ملے بہوں اج تک ہی وہدا پہ حق دے اتنے بندہ لڑتا آئے بندہ کلا ہی ہوئے بندہ کدہ نہیں ہرتا صرف ہمت نہ ہار ونجے اگر کدہ ہمت ہار ہی گئے تو پیچھے وہ بندہ کدہ کامیاب ہی نہیں تھا صرف ہمت ہوئے جذبہ ہوئے جنون ہوئے سچے تے ہوئے نہ حق تے نہ ہوئے بندہ دعا ہی منگے نماز چی ہو اللہ ان کو یوں کرے پیچھے جو آئے پیچھے لڑائی اتھائی شروع تھی گیا سارا لڑائی اول اے نہیں بندوقے نال تھا اول اے نہیں تلوار نال تھا
اول نہیں ایک سارے کوشے نال نہیں تھے نہ سوٹے نال تھا صرف ہتھے نال اور پتھرے نال تھا پتھرے نال سارا جھیڑا تھا اتھائیں کولو کچھ انہیں دے دو چار جوان زخمی تھے گئن زخمی جڑے ان تھی گئن او پیچھے ایویں دروگن پولیس آ گئے ایک ڈلا پولیس جو آ گئے سارے دروگن میرے مامے انہیں سارے جلے اساں اتھوں گھر ون پہنچے ہیں بارج بھڑے پیا تھے پیچھے ہر کوئی گھر تے گئے اساں کہ ویسوں لڈاون چے سوں امے اکھے سارے اکھے لڈاون چیندے ہیں ایتھا نہیں چھڑن دن پہاڑ دا رخ کریں دے ٹھیک ہے اساں ولا اتھائیں پہاڑ دا رخ کیتے سے اتھائیں گئے ڈٹھے سے ماما کو جرے محمد کو بدھی کھڑے ہن او ماما آیا کھڑے اپنے مامے نال رلائے کے آئے اے کی میں حالے سارے ہی ہوتے کو بدھی کھڑے انہاں کہ میں کو ماما چھڑوائے اگے سے میں پتر میں کو مارن کشے کرن لیکن میں تو کو چھڑویندا پیاں ٹھیک ہے سی چھوڑے نہ اتو کولو چھوڑ کے ولاوت ماما تھا انہاں او جڑا جھیڑا تھیندا